السلام عليڪم پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيري سان هوندو خوش هوندو آباد هوندو جئين ته فرينڊ توهان ڏسو ٿا سجاد علي هيسپاڻي يوٽيوب چينل ۽ مان آهيان توهان جو دوست سجاد علي هيسپاڻي اسان هن ويڊيو ۾ اڄ سکنداسين ته يوٽيوب تي جيڪو ڪور فوٽو هوندو آ يا بينر هوندو آ پروفائل پڪچر جيڪا هوندي آ اها ڪيئن لڳائي ويندي آ هن ويڊيو ۾ توهان کي اهو طريقي ڪار اسان سيکاريون ٿا هلو ته اسان هلون ٿا پڪسل لاب هڪڙو سافٽويئر آ اسان وٽ اهو آ اسان اوڏي هلون ٿا ان ۾ توهان کي سيکاريون ٿا ته پنهنجو پروفائل پڪچر جيڪو آهي يوٽيوب جو اسان ڪيئن ٺاهينداسين سڀ کان پهريان اسان اينداسين پڪسل ليب جيڪو اسان وٽ پروفائل آهي هڪڙو سافٽويئر آهي جيڪو هي ڏسو پيا توهان اسان ان ۾ اينداسين اوڪي ڪنداسين ان کي هاڻي جيئن اسان ان کي اوڪي ڪيوسين ته هن جو انٽرفيئر اسانکي هيئن نظر پيو اچي سڀ کان پهريان اسان هتي جيڪي ٽي ڊاٽ لڳل آهن اسان هن کي اوڪي ڪنداسين وري هن ۾ توهان کي جيڪو آهي اميج سائيز ملندو توهان ان کي اوڪي ڪندو اميج سائيز جڳهه تي توهان کي هتي ڪسٽم لکيل آهي ڪسٽم کي توهان هتي اوڪي ڪندو هتي اينداسين اسان يوٽيوب چينل بينر جيڪو لکيل آهي اسان هن کي اوڪي ڪيون ٿا وري به اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي هتي اسان پنهنجو ڪو به نالو هن جو جيڪو هوندو اسان ان حساب سان پنهنجو ڏينداسين مثلاً منهنجي هن چينل جو نالو آ سنڌ لاڙڪاڻا ته مان پهريون هن کي آپشن ڏيندس سنڌ ان کان پوءِ وري ننڍڙو ڊاٽ ڏيندومانس پوءِ ان کان پوءِ وري ڏيندومانس ايل وري هن کي اسان اوڪي ڪنداسين هاڻي اسان هن کي اوڪي ڪيو هتي وري هن کي اسان ٿورو هي وڏو ڪنداسين اسان جيئن هن کي وڏو ڪيوسين هاڻي اسين اينداسين پنهنجي هن سيٽنگ ۾ توهان کي اي جو نشان نظر ايندو هوندو هيٺ توهان هن کي اوڪي ڪندو جيئن ئي توهان هن کي اوڪي ڪيو ته ٿورو ٿو اڳتي ڪجو هن کي توهان هن کي ائين اڳتي ڪندا اچو هتي توهان کي فائونڊ جو آپشن ملندو اسان هن کي اوڪي ڪيون پيا هاڻي هتي توهان پنهنجو سليڪٽ ڪندو ته هي ڏسڻ ۾ توهان کي ڪيئن نظر اچي مان هي آپشن جيڪو لکيل آهي مان هن کي اوڪي ڪندو آهيان توهان کي ڏيکاريون ٿا ته ڪيئن نظر اچي پيو اسان هن کي اوڪي ڪيوسين هاڻي ڏسو پيا توهان هن جا فائونڊ ڏسو معنيٰ ڪيئن چينج ٿي ويا ڏسو معنيٰ وي آء پي لڳو پيو هاڻي اسان هن جا ڪلر جي سيٽنگ ڪنداسين اندر هاڻي اسين هن کي ڪلر ڏينداسين وي آء پي ڪنداسين هاڻي بيڪ گرائونڊ اگر توهان ڏيڻ چاهيو ته ڏئي سگهو ٿا جنهن کي نٿو وڻي ته اهو نٿو ڏئي سگهي مان في الحال هن کي بيڪ گرائونڊ ڏيندس جيئن هو معنيٰ اڃا وڌيڪ سٺو لڳي هاڻي هي اسان بيڪ گرائونڊ اچي ويو هن جو اسان ڪلر سيٽ ڪنداسين اسان هن کي ڏينداسين بلو ڪلر هن کي اوڪي ڪنداسين پوء وري اسان هن جو فائونڊ جيڪو آهي اسٽرڪ جيڪو آهي اهو سيٽ ڪنداسين هاڻي اسان هن کي اوڪي ڪيوسين وري هن کي اسان ٿورو وڌائينداسين جيئن ڏسو پيا ڦرڻ هن کي ٿورو وڌائينداسين هاڻي اسان وري جيڪو آهي هن کي اڃا هن جو ڪلر جيڪو آهي اڃا چينج ڪنداسين هن کي وري شيڊو ڏينداسين ٿوري هي شيڊو آهي هن کي اوڪي ڪنداسين هتي اسين ڪلر ۾ اينداسين هن کي شيڊو اسان سٺي ڏينداسين سٺي جيئن معنيٰ اٽريڪٽ ٿئي معنيٰ جيئن اڃا وڌيڪ وڻي ماڻهن کي هي شيڊو اسان هن کي ڏيون پيا هن کي به اسان آن ڪنداسين ٿورو اڃا هن کي به وڌائينداسين سيٽنگ ڪري جيئن فرينڊ توهان ڏسو پيا وري اسان هن کي اوڪي ڪنداسين هتي وري اينداسين هتي هن کي به اوڪي ڪنداسين هاڻي اسين هن جا پنهنجا جيڪي وچ ۾ هي ڪلر آهن اهي اسانکي سيٽ ڪرڻا آهن ته هن جو ڪلر اسان ڪيئن چينج ڪيون جيئن ڏسو پيا هن جو هي ڪلر آهي اسان هن کي وڌايون پيا ڏسو هي ڦڪي ڪلر جو ٿيندو پيو وڃي اسانکي جيڪو به معنيٰ ڪلر وڻي اسان اهو ڪلر هن کي ڏئي سگهون ٿا توهان کي جيڪو وڻي سو توهان پنهنجو اهو ڪلر ڏيو ڏسو جنهن کي ڳاڙهو وڻي ٿو جيڪو وڻي ٿو توهان کي ڪلر اهو توهان ڏئي سگهو ٿا مثلاً مان هن کي هي ڪلر ڏنو وري هن کي مان ائين وڌائيندومانس ڏسو پيا ڦرن ڪيئن هن جو سسٽم جيڪو آهي معنيٰ وي آء پي سيٽ پيو ٿئي هاڻي هتي هي هن جو ڪلر معنيٰ صفا زبردست لڳي ٿو هاڻي اسان هن کي اوڪي ڪنداسين هتي هي جيڪو ٽڪ جو نشان آهي اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي هي اسان جو جيڪو آ اهو نالو ٿي ويو اسان جو چينل جو وري ان جو هيٺو اسان وري ٻيو به ننڍڙو نالو لکنداسين پنهنجو مڪمل نالو جيڪو آ نه اهو اسان لکنداسين هتي مٿي توهان کي پلس جو نشان نظر ايندو توهان ان کي اوڪي ڪندو هتي توهان وٽ لکيل آ ٽيڪس ٽيڪس کي اوڪي ڪندو توهان جي ننڍڙو هي ٽيڪس اسان وٽ لکجي آيو اسان ان کي اوڪي ڪنداسين هتي اسين وري نالو پنهنجو مڪمل جيڪو هوندو چينل جو اهو ڏينداسين مثلاً جي منهنجو چينل جو نالو آهي سنڌ لاڙڪاڻا ته مان سنڌ ڏيندومانس سنڌ لاڙڪاڻا لکندومانس. سنڌ هاڻي اسان جي هي لکيوسي سنڌ لاڙڪاڻا وري اسان هن کي اوڪي ڪنداسي هن کي اوڪي ڪري اسان هتي هن سائيڊ ۾ ويهارينداسي هن کي اسين اوڪي ڪيوسي هاڻي هن کي اسين ٿورو شيڊو ڏينداسي اسان وري اڳتي اينداسي شيڊو ۾ فونٽ پهريون اسان هن کي ٿورو فائونٽ ڏيونس جيئن معنيٰ ٿورو هي وڏو ڏسڻ ۾ اچي معنيٰ اڃا سٺو نظر اچي ڏسڻ ۾ اسان هن کي اوڪي ڪيوسي فائونڊ اچي ويا هن کي اسان هتي وچ ۾ بيهاريون ٿا معنيٰ سهڻو جيئن لڳي ڏسڻ ۾ جيئن اڃا معنيٰ سٺو لڳي هاڻي اسان اينداسين اسٽڪ پهريون اسٽڪ اسٽڪ لکيل آهي لفظ هن کي توهان اوڪي ڪندو هتي توهانکي هي نظر ايندو هوندو توهان هن کي اوڪي ڪيو هن کي آن ڪيو هتي هاڻي هن جو ٿورو توهان هي وڌايو هاڻي وري هن کي اوڪي ڪندو وري شيڊو ڏي ايندو شيڊو به هن جو اوڪي ڪيو هن کي به ٿورو ائين هلڪو معنيٰ وڌايو وري اوڪي ڪندو وري هي آپشن آهي هن کي به توهان اوڪي ڪندو هاڻي هتي ڪلر جيڪو آهي توهانکي جيڪو وڻي توهان اهو ڪلر ڏئي سگهو ٿا جيڪو به توهانکي وڻندڙ ڪلر هجي اهو توهان پنهنجي چوائس تي پنهنجي پسند تي اهو توهان هن ۾ ڏئي سگهو ٿا مثلاً مان جيئن اهو ڪلر ڏيان پيو هن کي هي ڏسو فرينڊ هاڻي اسين هن کي اوڪي ڪنداسين هتي هن کي سڌو ڪري اسان بيهارينداسين هاڻي ڏسو توهان جو فوٽو ڏسو ڪيئن پيو لڳي زبردست جيڪا اسان جي پروفائل يوٽيوب جي ٺهي وئي آهي هاڻي اسين هن کي سيو ڪنداسين مٿي توهان کي ننڍڙو هي آپشن نظر ايندو ڪارڊ جو توهان هن کي اوڪي ڪندو هاڻي هيٺ لکيل آهي سيو اميج اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي وري اسان هن کي پنهنجو سيو ڪنداسين گيلري ۾ هاڻي هي اسان جو جيڪو آ پروفائل پڪچر سيو ٿي ويو هاڻي اسين هن کي بيڪ ڪنداسين پنهنجي ڊيٽا جيڪا آهي اها اسان آن ڪنداسين پنهنجي ڊيٽا آن ڪري اسان اينداسين يوٽيوب جي آپشن ۾ اينداسين يوٽيوب جو جيڪو پروفائل توهان وٽ هوندو آهي توهان ان کي اوڪي ڪندو هاڻي اسان هن يوٽيوب کي اوڪي ڪيوسين مٿي ننڍڙو توهان کي نظر ايندو هوندو نشان جيڪو آهي يوٽيوب جو سرچ جي ڀرسان توهان جو جيڪو به نالو هوندو اهو توهان کي نظر ايندو توهان هن کي اوڪي ڪندو وري توهان ايندو يوٽيوب چينل لکيل آهي توهان هن کي اوڪي ڪندو هاڻي هتي ڏسو پيا توهان کي ايڊيٽنگ چينل لکيل آهي توهان هن کي اوڪي ڪندو هاڻي هي جيڪو اسان جو وچ وارو آ اهو آ اسان جو يوٽيوب جو پروفائل جو پڪچر جيڪو اسان ٺاهيو آ اهو اسان هتي لڳائينداسين هاڻي هتي اسان هن کي ڪيمرا کي اوڪي ڪنداسين هاڻي هيٺ لکيل آ نه چوائس فرام your photo اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي اسان جيڪو فوٽو ٺاهيو پنهنجو اسان جو هي پيو آ اسان هن کي سليڪٽ ڪنداسين اسان جيئن هن کي سليڪٽ ڪيو ٿورو اسان هن کي ننڍو پيا ڪيون جيترو اسان چاهيون اهو معنيٰ ان حساب سان اسان کي جتي فٽ نظر اچي اسان ان کي اوڪي ڪنداسين هتي هي اسان جو صحيح پيو نظر اچي اسان هاڻي ان کي سيو ڪنداسين مٿي توهان کي سيو جو آپشن لکيل آهي نه اسان ان کي سيو ڪري ڇڏينداسين هي اسان جو هاڻي سيو ٿئي پيو ڏسو فرينڊ هي اسان جو پروفائل پڪچر جيڪا آهي ٺهي ويو ٺيڪ آهي فرينڊ نيڪسٽ ويڊيو ۾ اسان وري ٻي ڪنهن ويڊيو سان توهان سان ملنداسين هي چينل اسان جو ضرور سبسڪرائب ڪجو انشاء الله توهان جي ڀائرن جي لاء مان سٺيون سٺيون ويڊيو يوٽيوب سان رليٽو جيڪي هونديون يا فري لانسنگ سان رليٽو هونديون اهي سڀ ويڊيو توهان ڀائرن جي لاء آڻينداسين ٺيڪ آهي نيڪسٽ وري ڪنهن ٻي ويڊيو ۾ اسان اينداسين اوڪي خدا حافظ.